بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہوں محمد تنویر تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے سرائیکی ٹی وی 786۔ امید کراں تساں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو۔ تے دوستو، جیڑھا ہے نا اساں کل جیڑھے کپڑے گھن آئے ہیں، اڄ جیڑھا نا دوستو اساں اڄ اے کپڑے چئی ویندے ہیں، اڄ ویندے ہیں، اساں ویندے ہیں درزی تے سٹیندے ہیں۔ تے دوستو، اڄ دا ولاگ شروع کرݨ تے پہلے جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن، تساں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کریندے ہیں اڄ دا ولاگ۔ اے دوستو، میرا پچھوں بھرا جیڑھا نا گاݙی چھکݨ ڳیا ودے، گاݙی چھکاوے، اساں ڄلدے ہیں کوٹھے، بس اساں کپڑے وی ڄل کے سٹیندے ہیں۔ ہݨ جیڑھا نا دوستو، اساں گاݙی اتے چڑھ ڳئے ہیں۔ ہݨ اساں اتھوں گھروں روانہ تھئے ویندے ہیں۔ ہݨ ڄلدے ہیں کوٹھے، بس ڄل کے درزی کے کپڑے وی سٹیندے ہیں۔ ولا ڄل کے درزی کے پچھدے ہیں، ناپ وی ݙیوݨی ہے تے ولا سلائی وی ڄل کے پچھسوں۔ تے ہݨ جیڑھا نا دوستو، اساں اتھاں دکان دے کولوں پہنچ ڳئے ہیں۔ دکان دا ناں ہے اسد ٹیلر۔ ڄلدے ہیں ہݨ اساں ایں کے ڄل کے کپڑے وی سٹیندے ہیں، ناپ وی ݙیندے ہیں، ڄلدے ہیں پچھدے ہیں کتنا ہے سلائی گھندے، ڄل کے پچھدے ہیں۔ تے ہݨ جیڑھا ہے نا دوستو، اتھاں جیویں اساں ڳئے ہیں دکاندار کوں، اساں آکھیا کہ تیری ویڈیو بݨا سڳدے ہیں کہ نہ، نہ، کہ میری ویڈیو نہ بݨاؤ۔ تے دوستو، ہݨ اوں سلائی ݙسی ہے جیڑھا ہے نا، میݙی 650، جیڑھا نا میݙے وݙے بھرا دی ݙسی سی 800 روپے سلائی۔ تے دوستو، سلائی تے چلو اساں تہاکوں ݙس ݙتی ہے، اساں اونکوں آکھیا ساکوں جیڑھا نا جمعے والے ݙینہہ تک ساکوں جیڑھا نا ساݙے اپݨا کپڑے تیار کر ݙیویں۔ ہݨ جیڑھا نا دوستو، پچھوں میݙا جیڑھا نا، پچھوں جیڑھا نا دوستو، اے میرا بھرا جیڑھا نا اتھاں کھیݙݨ کھڑ تھیا نیٹ۔ میکوں آکھدے چلو توں ونڄ پئی ݙو، میکوں آکھدے تے نال چھوڑ ڳئے تھے، میکوں آکھدے ڄل توں ونڄ پیا، میں اتھاں نیٹ کھیݙاں۔ او ہݨ نیٹ کھیݙدا پیا، میں ہݨ جیڑھا نا دوستو ہݨ پیدل ٹردا وینداں۔ تے دوستو، ایݙو سامݨے ماکھی ٻیٹھے، تہاکوں ماکھی ݙکھال گھناں، دیسی ماکھی۔ تے اے ٻیٹھی ہے دوستو، دیسی ماکھی ݙسدی پئی ہے۔ ہݨ اینکوں جیڑھا نا اساں آؤسوں، اینکوں جیڑھا نا ہݨ دوستو اساں اینکوں آؤسوں جیڑھا نا رات۔ تے ہݨ جیڑھا نا دوستو اساں اینکوں آؤسوں نا رات دا، اینکوں ہݨ لہا ویسوں ایں ماکھی کوں۔ کݙاں دا ارادے بݨیندے کھڑے اساں کہ ٻیلی آؤسوں ایں ماکھی کوں جیڑھا نا آؤسوں لہا ویسوں۔ ہݨ انشاءاللہ اساں رات کوں شام کوں آؤسوں اساں اے جیڑھا نا ماکھی لہا ویسوں۔ تے اے ہݨ جیڑھا نا دوستو میں اپݨا ٹردیاں ٹردیاں اپݨا پیدل اپݨا گھر پہنچ آیاں اللہ دے حکم نال۔ تے دوستو اوں جیڑھا نا دکاندار ہے، جیڑھا نا میں معذرت خواہ جیڑھا نا دوستو، اوں آکھیا میں معذرت خواہ ہاں کہ میں اپݨی ویڈیو نہیں بݨاواں، کہ میکوں جیڑھا نا شرم آندی ہے۔ تے دوستو اڄ دی ویڈیو ٻہوں ہی چھوٹی ہئی۔ تو دوستو ہݨ ایں ویڈیو دا کریندے ہیں تے اینڈ۔ امید ہے تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو چنڳی لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے، نال گھنٹی والا بٹن کھڑا ہوسی اونکوں وی پریس کر چھوڑیا تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے تک آسانی نال پہنچ سکے۔ تب تک کے لیے اللہ حافظ۔ اب انشاءاللہ ملیں گے نئی ویڈیو کے ساتھ۔